صلوات۔ احسان سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات۔ ایسا درود پڑھو، پتہ لڳے کربلا ٻیٹھے ہیں۔ اللہم صل۔ دعا ہے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دا صدقہ امام زمان علیہ السلام دا ظہور فرما۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ ساری دنیا خدا نوں نہ جھکے، اوہدی توحید گھٹدی نہیں۔ ساری دنیا سربسجود رہے، اوہدی وحدانیت بلند نہیں ہوندی۔ اوہدا ارشاد ہے، میں جھکایا اس واسطے ہے، میرے کولوں کچھ منگ۔ بندے اور اللہ دے درمیان رابطے دا نام ہے دعا۔ اور جنہاں دے ہتھ بلند ہن، جملہ انہاں واسطے، سارا دن بندہ قیام وچ کھڑا رہے، ساری رات بندہ سجدے تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے، عبادت اوہدے منہ تے ماری ویندی ہے، جب منگیا نیوی جھکیا کیوں؟ جیڑھے ہتھ بلند ہن، علی دی ذری نال مس ہوون، او اپݨی زواری دی تاں آمین آکھو۔ جیڑھیاں زباناں ٻولیندین، شبیر دی مرقد دا بوسہ گھنن۔ جیڑھے ہتھ بلند ہن، کہیں دے محتاج نہ ہوون۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم۔ یا مولاتی یا فاطمۃ اغیثینی، یا مولاتی یا زینب اغیثینی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ تعداد بڑی ہے، اللہ دا نام اچا ہے، اچا ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، مل کے نعرہ حیدری۔ سارے ٻولو، حیدری۔ حسینیت، یزیدیت۔ درود ایسا پڑھو، پتہ لڳے کربلا ٻیٹھے ہیں۔ اللہ۔ اجازت ہے، میں تھوڑا جیہا پڑھ گھناں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاۃ علی اہلہ، اما بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ صلوات۔ جتنا محمد و آل محمد ذہن اچ بلند ہن، ایویں صلوات پڑھو۔ دربار محمد و آل محمد اچ تقریباً 42 سال ہو ڳئے پڑھدے۔ مبلغ اعظم مولانا محمد اسماعیل مرحوم دا میں شاگرد ہاں۔ نول آباد تک کئی دفعہ حاضری ݙتی ہے۔ اپݨی ذاکری سروس اچ 987 بندے کوں علی ولی اللہ پڑھا چکا۔ جیویں نعرہ مارے وئیں کنوں نہ مارو ہا تے چنڳا نا۔ حسرت ہے جب تک 1000 پورا نہ تھیوے، موت نہ آوے۔ میں جملے دی داد وی لوݨا چاہندا تے دعا وی۔ اڄ دے دور اچ شیعہ ہووݨا کمال نہیں، شیعہ بݨ کے رہݨا کمال۔ اساں کیونکہ نہ تمہید the time ہے، نہ موضوع دا وقت ہے۔ لمبا جیہاں سفر کیتے، حکم ہوئے، حاضر تھی ڳیاں۔ مفتی عابد حسین ہک جملہ ݙیوݨا چاہندے، اسلام وچ ضد نہیں، اسلام وچ دلیل ہے۔ توں ضد تے قائم ہیں، میں دلیل تے۔ جیڑھے ٻوہنے ٻیٹھے نے، اے دلیل تے قائم ہے، جیڑھا نہیں منیندا، او ضد تے قائم ہے۔ تہاݙی پہلے پہلا ہے، ݙوجھا ݙوجھا ہے، تریجھا تریجھا ہے، چوتھا علی ہے۔ پہلے کنوں دوسرا کم، دوسرے کنوں تیسرا کم، تیسرے کنوں چوتھا کم، چوتھے کنوں تیسرا افضل، تیسرے کنوں دوسرا افضل، دوسرے کنوں پہلا افضل۔ علی ہے چوتھے نمبر تے، تیݙی ضد ہے، میری دلیل ہے۔ جیڑھا چوتھے نمبر تے ہے، اوندی ولادت کعبے اچ، جیڑھا پہلے نمبر تے ہے، اوندے ڄمݨ دی جا ݙس۔ ڳل سݨو میݙی، میݙی۔ میری ایں وقت 69 سال عمر ہے، 70 اچوں ہک کم، 42 سال دی میری خطابت ہے۔ چھوہر نہیں جو میں ٹیسٹ ݙیوݨ آیا، میں کوئی گزارش کرݨ آیا، جے وصول کرو تاں۔ اساں کہیں دی ضد دی وجہ توں علی کوں نہیں منیندے۔ ساݙی مجبوری اے ہے جو علی جیسا ٻیا ہے کوئی نہ۔ اے جیڑھے ہتھ بلند ہن، علی دے روضے نال مس ہوون۔ علی دے ترے بھرا ٻئے ہی ہن، طالب ہے، عقیل ہے، جعفر ہے تے وت حیدر ہے۔ چواں دی ماں فاطمہ بنت اسد، چواں دا پیو ابو طالب۔ اپݨی پسند دے مولوی دے سر تے قرآن رکھ، او آکھے انہاں چئوں بھراواں اچ کوئی فرق نہیں۔ علی ہک افضل، باقی تھوڑے، علی دے فضائل زیادہ، باقیاں دے کم، علی دی عزت زیادہ، باقیاں دی کم۔ میں تینوں کیڑھی زبان سمجھاواں؟ جب علی دی اپݨی ماں دے پتر علی جیسے نہیں، تاں کسے ہور ماں دے پتر علی جیسے کیویں؟ ہک حکم ہے جملے دا، میرے کول بہتر پڑھݨ والے موجود ہن، لیکن اے سارے عزیز ہن۔ مفتی عابد حسین دے حکم جملے دا تاں میں ݙیندا پیاں۔ ترقی دا دور ہے، خان بݨ، پٹھان بݨ، اعوان بݨ، قریشی بݨ، جو مرضی آوی بݨ، مفتی عابد حسین دی صلاح ہئی، ہک عمل کر، یا مر نہیں، اگر مرنا مجبوری ہے تاں علی کوں بھونک نہیں۔ کیڑھا مضمون the time ہے جو میں مضمون کھڑے پڑھاں؟ کعبہ کیڑھے پاسے؟ ہݨ جیڑھے ہتھ نہیں کریندے، کعبے ویندن؟ لمبا جیہاں سفر، ڈھیر سارا خرچہ تھیندے۔ ایݙے پاسے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ و خلیفۃ بلا فصل۔ جھوٹ ٻولاں تاں اتھائیں موت آ ونڄے، کلمہ نصیب نہ ہووے۔ جے صحیح آکھاں تاں زبان کوں حرکت کر۔ جہنم نام ہے علی دی دشمنی دا، جنت نام ہے علی دی ولا دا۔ ہتھ اچا کرو، نہیں تکلیف ہوندی، ہتھ اچا کر کے حیدری۔ چلو شکر ہے، ٻول پئے ہو، حاضری ہو ڳئی۔ جہنم دے ست طبقے ہن، جنت دے ست درجے۔ ٻولو تاں میں پڑھاں۔ جیڑھا تلواں طبقہ ہے، اسفل سافلین، جیڑھا جنت دا اعلیٰ درجہ ہے، او آہدن مقام اعلیٰ علیین۔ ایندے اچ عذاب ڈھیر ہے۔ سوچ گھنو میں صحیح کڈھ گھناں۔ جیڑھا جہنم دا تلواں طبقہ، ایندے اچ عذاب زیادہ ہے۔ جیڑھا جنت دا اعلیٰ طبقہ ہے، اوندے اچ عیش زیادہ ہے۔ قرآن 30 پاریں دی قسم، جہنم دے تلویں طبقے اچ او ہے جیڑھا علی ولی اللہ دا دشمن ہے، جنت دے اعلیٰ طبقے اچ او ہے جیڑھا ہر نماز دے بعد بتول دے دشمن تے لعنت کرے۔ ہک ارمان ہے میکوں، حسین دے ترائے عظیم مداح ٻیٹھن، بزرگاں دی اولاد، او تریہے بزرگاں دی اولاد ہن۔ فہیم صاحب دی اولاد، حافظ صاحب دی اولاد، نوتکی صاحب قبلہ دی اولاد، تے انہاں ترنہیں بزرگاں دے میں کٹھے پڑھے۔ اے عزیز ہن، میکوں پیارے ہن۔ تے جملہ ݙیندے مفتی عابد حسین، ارمان اے ہے جو دنیا علی دا مقابلہ امت نال کیتے، ساکوں نبیاں نال ہی کس ہے۔ اے ہتھ علی دے روضے نال معصوم ہن جیڑھے ٻلیندے۔ دنیا علی دا مقابلہ امت نال کیتے، ساکوں نبیاں نال کس ہے۔ آدم جنت چوں نکلیا تے لباس اتاریا ڳیا۔ علی دے پترا زمین تے ٻہہ تے اتھوں منگوایا، تیکوں سمجھ نہیں آئی جو جنت اچ مہمان کون ہے، جنت دا مالک۔ حیدری۔ صلوات ایویں پڑھو جو صلوات والے راضی تھی ونڄن۔ ارمان ہے میکوں تساں اپݨے امیدے ہو، تے میں تہاکوں نہ سݨاواں تے کہیں کوں سݨاواں؟ سلم باقی معاملے چ نگاہ پوندی ہے، مولا علی دے معاملے چ اندھا ہے۔ سلیمان دی ہتھیلی تے کویلی نظردی ہے، مہر رسالت علی نہیں نظر۔ چلو آیت پڑھاں چا۔ اللہ فرمیندے، واخفض جناحک لمن اتبعک من المؤمنین۔ محمد، مومناں چوں جیڑھا امیر ہے نا، اوندے کیتے کندھا جھکا۔ کیا بات ہے تہاݙی توجہ دی۔ آیت قرآن دی، حدیث نہیں۔ جیڑھا مومناں چوں زیادہ امیر ہے، بولو، اوندے کیتے کندھا، بولو، جھکا۔ علی نہیں چنڳا لڳدا؟ آیت قرآن دی۔ آکھݨ ݙیو میکوں، آکھݨ ݙیو۔ نبوت جھکی، امامت رکی۔ نبوت جھکی، امامت رکی۔ تہاݙی داد مکی۔ نبوت جھکی، امامت رکی۔ نبی کندھا ودھایا، علی قدم ودھایا۔ توجہ چاہنا، نبی کندھا ودھایا، علی قدم ودھایا۔ نبی اور بلند تھیا، علی اور بلند تھیا۔ نبی پچھا، یا علی أین بلغت؟ علی کے تئیں پہنچئیں؟ فرمایا، لو شئت لنلت العرش، چاہاں تاں عرش اعظم کوں ہتھ لا سڳداں۔ نہیں، نہیں، نہیں۔ جی میں پڑھدا کھڑاں، توجہ تہاݙی اوویں نہیں ہے۔ اے کاغذ ہے۔ اے قلم ہے۔ تساں پراݨے ہو تو چھوہر میں وی نہیں۔ اے کاغذ ہے، اے قلم ہے، اے کار دی چابی ہے۔ اتھائیں لکھدا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جرات ہے تے کہیں کوں آکھ، جرات ہے تے کہیں کوں آکھ قدم رکھے۔ مرضی دے امام کوں آکھ۔ کیا بات ہے تیرے پہنچݨ دی۔ اتھاں کاغذ تے لکھدا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کہیں کوں آکھ قدم رکھے۔ اے قلم نال لکھیم، اتھ نقش ہے۔ اے لا الہ الا اللہ، اے محمد رسول اللہ۔ انہاں ݙوہیں رل کے جیکوں بلند کیتے، اے ہے علی ولی اللہ۔ شرم نہیں آندی تیکوں؟ تحریر یاد ہے، تصویر بھل ڳئی۔ جیو۔ جیڑھے نہیں ٻولیندے، بندے ڈھیر ہن تے نیاز تھوڑی ہے، میں کیویں تقسیم کراں؟ صلوات اچی آواز نال پڑھو۔ جیڑھے زمانے دا میں مولوی ہاں، اوں زمانے ٻچہ ڄم پوے ہا نا، تاں گھٹی لیندے ہن۔ ہݨ تاں ہسپتال وچ ہفتے دے بعد آندے ٻچہ۔ وݙیری یا وݙیرا کسے برتن وچ دودھ پا کے نا، دو انگلیاں تر کر کے انج، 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 اے ہو ڳئی گھٹی۔ ٻچہ بڑا دلیر ہے، جئیں گھٹی لئی او بڑا دلیر آ۔ ٻچہ بڑا بزدل ہے، جئیں گھٹی لئی او بڑا بزدل آ۔ ٻچہ کھانے رڄدا نہیں، جئیں دعوت ݙتی، توجہ چاہنا۔ ترے ݙینہہ دے بعد آئے محمد کعبے اچ، محمد اسے منجھ ڳاں دا دودھ گھن تے، علی کوں گھٹی نہیں لئی۔ محمد مصطفیٰ نے علی دے منہ اچ اپݨی زبان ݙتی ہے۔ توں آہدی فاطمہ زہرا دا رشتہ علی نال ہویا کیوں ہے؟ او جاہل زمانے دا، اڄاں ترے ݙینہہ دا علی ہا، محمد زبان ݙے ݙتی، شریف زبان ݙے تے مکردے نہیں۔ حیدری۔ تہاݙی حیاتی ہووے جیڑھے ٻولیندے ٻیٹھے ہو، تہاݙی ڈھیر حیاتی ہووے جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو۔ میں بالکل مطمئن ہاں، جملے مضمون دا کوئی ٹائم نہیں، نہ کسے آیت تے میں لمبی چوڑی تقریر کر سڳدا۔ کوئی تجربہ ݙسیندے میں کتنا پڑھݨے۔ ذاکراں دا رش ہووے تاں کتنا پڑھݨے؟ میکوں سݙݨ دی لوڑ ہی نہیں۔ اے گھر ٻہہ کے فیصلہ کر سڳدے ہو۔ جیڑھا کہیں دے گھر پیدا تھیندے، اوندی جائیداد دا وارث ہوندے۔ کیا بات ہے بھئی، کسے خان دے گھر پیدا تھیوے، خان دی جائیداد دا وارث، پٹھان دے گھر پیدا تھیوے، پٹھان دی، قریشی دے گھر تھیوے، قریشی، بلوچ دے گھر پیدا تھیوے، بلوچ دی جائیداد دا وارث۔ میرے نال فیصلہ کر، جیڑھا خدا دے گھر پیدا تھئے۔ ساکوں آہدن علی کوں ودھائی ویندے وے، ودھائی ویندے وے، ودھائی ویندے وے۔ میں آہداں توں ہی سچا ہی، میری مجبوری ہے۔ جیڑھا کہیں دے گھر پیدا تھیندے، اوندی جائیداد دا وارث ہوندے۔ اللہ دی جائیداد دی حد توں ݙس، علی دی ملکیت دا ٻنا میں رکھدا۔ چار مواقع ایسے ہن جتھاں ٻالے کوں ماواں سنبھلیندن۔ کیا بات ہے، کوئی تماشبین نہیں، سارے حسین دے نوکر ہو۔ چار مواقع ایسے ہن جتھاں ٻالے کوں ماواں سنبھلیندن۔ پچھلے ذاکر دی ہائے نکلی ہے، صدقے تھیواں، مولا ایندی جزا ݙے سڳدے، ٻیا کیا ہو سڳدے۔ چار مواقع ایسے ہن، کناں آلیو، جتھاں ٻچے کوں ماواں سنبھالدیاں ہن۔ زلزلہ آ ونڄے ہک، انہیری آ ونڄے دو، کسے گھر نوں اڳ لڳ جائے تن، کسے گھر کوں ڈاکو لٹیرا آ ونڄن چار، زلزلہ ہک، انہیری دو، اڳ تن تے ڈاکو چار۔ 11 محرم دی رات چارے چیزاں زینب تے کٹھیاں ہن۔ کیا بات ہے بھئی، تہاݙی توجہ دی۔ ذاکر آہدن 10 محرم دی رات زیادہ سخت ہے۔ او نہیں ہو بھائی، 10 دی رات کنوں 11 دی رات زیادہ سخت ہے۔ 10 دی رات جاڳدے ہو، 11 دی رات سمݨ حرام سمجھا ہے۔ 10 دی رات بیبیاں قربانیاں بݨیاں نہیں ہن۔ 11 دی رات یتیماں دیاں لاشاں لبھدیاں رہیاں۔ اتھائیں پیا مکینا میں۔ لوٹے، ترے چیزاں قابل ذکر ہن۔ کبریٰ دا ݙاج، سکینہ دے در، رباب دی ڳٹھڑی۔ میں تو ایک ہوتا منبر چھوڑاں میں۔ ایک کتے شامی خیمے داخل تھین۔ ایک بی بی ہے جیں سینے نال ڳنڈھ ہے۔ شمر آہدے عمر سعد، خیمہ بعد لٹیسوں، سارا سونا چاندی بی بی کنے ہے۔ او شیعو، اے ٹرین، بی بی رکی ہے۔ میکوں ہتھ لاون میرے واسطے موت ہے۔ اڄاں کمینے پرے ودے ہن، بی بی او ڳنڈھی بھکا سٹی۔ شمر سمجھا سونا چاندی ہے، زیور ہن۔ قرآن دی قسم، جیلے شمر ڳنڈھی کھولی ہے، وچوں نکلن اصغر دے دو چولے۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ دعا ہے رب کائنات تہاݙا ٹرایا منظور و مقبول۔